کم کور کے پکم خاندان کے محترم دا خبر یاد ساتے پکم کور او پکم خاندان کے جد سحر موس قزا کی در افتون دا اللہ عز و جل طرف نہ دا کور او خاندان تے متوجہ کی دا پکم خاندان او کور کے جد سحر یو بند موس قزا کی دا کور طرف تے دا اللہ طرف نہ مسکینی فقر فاقہ او غربت او احتیاج ورت متوجہ شدا چرا دی کور کے با فقر و فاقہ راضی مسکینی با پکی راضی غریبی با پکی راضی محتاج بی ار وقت خلقو تا کل با سامان دا خلقو نغواری کل با دا خلقو نپیسی دون بے چکم دے بلت پلاس نیولو کی دا دا رنبنی افت تی دا دا رنبنی نقصان دی دا سہر دا قضا کولو لگا پا کور کے با طول خلق چکم دے گٹا کی پلار نوالی زامن پوری خولے گیر پشت مال دولت کی با دی بلتا محتاجی آگا برکت بتیو تختی آگا کم کور کے جرسا ہر موسکزا کی گی دا اللہ رسول فرما